ويوم نبعث من كل أمة شهيدا ثم لا يؤذن للذين كفروا ولا هم يستعتبون۔ و ہما روچا کہ ما چست کنیں چہ ہر یک امتیا یک گواہی دیوکے، پدا اجازت دیگ نہ بیت کافراں و نا چہ آیاں توبہ طلب کنگ بیت۔ بزاں ہر امت سرا قیامتا ہما امت پیغمبر گواہی دنت کہ آیاں اللہ احکام پہ جوانی سر کنگ بتگنت، بلے آیاں اللہ حکمانی پرواہ نداشتگ، گڑا کافراں عذر پیش کنگ اجازت دیگ نہ بی، پرچا کہ حقیقتا آہانی گورا ہچ عذر و دلیل نہ بی کہ آئیا پیش بکناں، و نا کہ چہ آیاں توبہ لوٹ بی، پرچا کہ توبہ وہد ہلاس بتا۔ ولا هم يستعتبون، اشی یک معنی ہمے کنگ بتگ کہ اودا مردماں نیکیں کار کنگ واسطہ وہد دیگ نہ بی، پرچا کہ عمل جاگہ دنیا بتا، آخرت عمل روچ نہ ایں، بلکیں دار الجزا، بزاں مز روچیں، بدلہ روچیں کہ نیکاں نیکی مز و بدلہ دیگ بی و بداں بدی۔